ضلع کونسل کیچ ءِ بجٹ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ ضلعی چیئرمین حاجی فدا حسین دشتی ءَ سال 2017 و 2018 ءِ بجٹ پیش کتگ۔ ضلع کیچ ءِ بجٹ ءِ واستہ 92 کروڑ و 60 لکھ و 85 ہزار و 254 کلدار تجویز کنگ بوتگ۔ دلگوش کنیں ماجد صمدا۔ ضلع کونسل کیچ ءِ سیمی بجٹ دیوان ءِ تہا اپوزیشن ءِ کرسیانی سرا حکومتی کونسلر نندوک اتاں، وہدے حکومتی بازیں کرسی ہم ہالی اتاں، بلے کس ءَ اے نیمگا دلگوشی نہ دات۔ بجٹ دیوان ءَ پد کونسلر، اپوزیشن لیڈر و ضلعی چیئرمین حاجی فدا حسین دشتی ءَ بجٹ ءِ بابت ءَ گوشت۔ مئے ڈیمانڈ استیں کہ 80 کروڑ ما ڈیولپمنٹ ءَ پرپوز کتا کہ ما یہ لوٹ ایں۔ باقی دگہ ما داں جی ایس ٹی و پلس سیلری و دگہ چی استیں، ٹوٹل مئے ڈیمانڈ 92 کروڑ 60 لاکھ 85,254 ہے۔ بیسک منی مستریں ترجیحات ایجوکیشن ہے کہ انگا باز علاقہ دنیگا تک شیلٹر لیسیں اسکول نیستاں، بلڈنگ نیستاں، او ہیلتھ بھی پوزیشن انچو جاگہ خراب ہیں۔ تو مقصد ایگریکلچر ہیں جو آودا مستریں پرابلم یہ توکا ہے، من گندگا ہیں خوشحالی ہے، آنگو بور ہے، آنگو موشی سولر سسٹم مخلوق ءَ پرووائیڈ بکنیں تک ایگریکلچر ءَ پلس ہمیں واٹر سپلائیاں اشاں چتو یہ ڈیولپ کناں، ما اشانی واسطہ ہرچ وڑا بایدیں فنڈز بہ بی، ما اشانا یہ کمک بکنیں۔ پیسہ خرچ و خسارت کنگ بوتا۔ آ چیز چہ اسیں بازیں مسئلہ و مسائل کہ ہستتاں، آ سابقہ بجٹ توکا کہ انچو ما وتی بور مشین حوالہ ریفرنس دا، اور لہتیں زر کہ فلٹیشن ءِ مد ءَ خرچ و خسارت کنگ بوتگ اتاں۔ و دگہ بازیں جنجالے آ گوستگیں بجٹ ءَ بالکل ما سیٹسفائی استی نہ بوتگاں، بلے چونکہ انو چیئرمین ءِ گوما کمٹمنٹ زبانی انشاءاللہ تعالی اے رندی کہ بجٹ صحیح معنی و جائز طریقہ استعمال بی۔ ایشی لگتگ نا و باقی نو آئی حکومتی جند پرشی نہ کہ مارا تنکا استیں و نہ کہ مارا فنڈ استیں، نہ مئے گنا پلنی، نہ کہ مارا ٹریکٹر داں۔ اے چیزاں توکا مئے کرا ہچ نیستیں۔ بس ما کاہاں میٹنگ ءَ بس پشت ءَ راہ دیاں رو، مارا ہچ نیستیں۔ سر، ایشا کہ ما مرچی مئے ڈسٹرکٹ کونسل میٹنگ بوتگا، ما ایشی اے موضوع سرا مئے قرارداد پیش کتگا کہ 7، 8 سال ہیں کہ یہ علاقہ ہور نے، چا آوارانا بگر دیما جالا تھا، خاص کر ڈسٹرکٹ کیچ باز متاثر بوتا۔ ڈسٹرکٹ کیچ چونی جگہ حد و کالا بچارے آئی کی گیشتریں آبادی وہ زراعت و وہ گلبانی ہے، مطلب مالداری ہے۔ اے قحط سالیا نہ تنیگا تک سرکار چوشیں نوٹسے زرتا، نہ این جی اوزاں، نہ دگہ چیزے نوٹسے زرتا۔ علاقہ توکا باز تباہی بوئے۔